يبقى معنى كده ان احنا عندنا 10 chapels from the corridor surrounding the sanctuary of the temple of Dandara. وزي ما قلناهم the chapel of وعرت خبر خات, this one. This was probably used, or it was probably apparently used for the different rituals for coronation, this one. The birth chapel, Set Meskhenet, and that Meskhenet was used to celebrate the birth of the new child, كانت بتستخدم لولادة الإله الجديد. Chapel of Sokar, حوت سكر, أو بيت الإله سكر, وقلنا قبل كده أن سكر was one of the funerary aspects of God Osiris. Chapel of Harsomtus, and the Chapel of Harsomtus is the chapel of Horus Simatawi. This chapel was also used for Horus, the third member of the triad of Edfu, Horus al-Qabid al-Ardin, Horus the unifier of the two lands. And this one, in this one we can find a very important scene for Horus Simatawi in the form of a snake. تمام. وعندنا the chapel of Lower Egypt, this one. The chapel of Lower Egypt called Pernu. In this chapel there is an entrance for the floor to the different crypts of the temple, للأرضية بتاعة السراديب المعبد. هنا عندنا ال chapel بتاعة الحوت سشست, الحوت سشست اللي هي ال chapel of the Sistrum, and the chapel of the Sistrum was one of the was dedicated to Sesheset or the Sistrum, one of the main signs or signals of goddess Hathor, اللي هي الصلاصل بتاعة الإله هاتهور اللي كانت بتستخدم في الآلهة في الاحتفالات المختلفة بتاعتها. عندنا الـ Central Chapel أهي, ودي directly behind the sanctuary. This chapel is directly behind the sanctuary and on the same axis of the temple. It's the Great Chapel, Perwer, المقصورة العظيمة. And this chapel is dedicated here to Upper Egypt. يبقى احنا عندنا واحدة لـ Lower Egypt هنا, وبتؤدي لصالة السيستروم اللي هي السيشست, وجنبها بتاعة Upper Egypt. The Chapel of the Flame, الشابل ديت اللي هي غرفة الشعلة. This chapel was also played a very important role in the rituals of the festival of the new year. الحقيقة الشابل دي والشابل بتاعت Lower Egypt دي كان لهم يعني دور معين في احتفال العام الجديد. The Chapel of the Throne of Ra, خلاص رع نسد رع. And here Ra appears assimilated with, يعني assimilated with, يعني ممتزج بالإله حورس بحتتي, وظهر في شكل فالكون. With the mini chapel, this chapel is very unique. No other chapel was bearing this name in any Egyptian temple. ما فيش أي chapel تانية, اللي هي الشابل دي, ما فيش أي chapel تانية كانت بتاخد هذا الاسم أو هذا التصوير, اللي هو اللي هي دي يا شباب, خلاص بتاخد هذا الاسم في أي معبد تاني, أي معبد مصري تاني. وفي الآخر عندنا الشابل بتاعة أفجاد إيحي, اللي هي حوت إيحي, بتاعة الجاد بتاعة حوت إيحي. يبقى تعالوا نرتبهم مع بعض. They are 10 chapels. خلاص the chapel of وعرت خبر غات أهي, تمام. The chapel it was dedicated or relevant to the coronation. The chapel of birth chapel Set Meskhenet. The chapel of Sokr, one of the four funerary aspects of God Osiris. The chapel of Harsomtu, Horus the unifier of the two lands, and here we can find him in the form of a snake. The chapel of Lower Egypt, and we can find access to the crypts of the temple. The chapel of Hut Sesheset, the Sistrum, one of the forms or one of the main major scenes of signs of goddess Hathor. This is the central chapel, Setweret, and this is behind the sanctuary, and this chapel is dedicated to Upper Egypt. And after that we can find the Chapel of the Flame, Per-Nessr. It played a very important role with the Chapel of Lower Egypt in the festivals of the new year. It also gave access to the crypts of the temple. The Chapel of Ra, Neset Ra, and this in here we can find Ra assimilated.
معلش بس الايه الماوس كان في find here assimilated with حورس بحتتي and here this chapel the chapel of the Menit حوت Menit this chapel was very unique because no other chapel in any Egyptian temple bears this name وفي الاخر عندنا chapel لحير ايحي. طيب الشابل بتاعت Menit تعالوا بس نشوف كده لان هي الحقيقة فيها منظرين لطاف قوي. ادي المناظر اللي موجوده داخل تشابلز وشفنا برضو المنظر ده. احنا عندنا هنا منظر يونيك قوي في التشابل بتاعت المينيت دوت منظر من المناظر اللي موجوده داخل حجره المينيت وبتصور الاله وهو بيقدم نقلس معين كده وهو البول بتاع الوسخ. This color طبعا كان يعني مرتبط جدا بالعقيده بتاعت هليوبوليس وبيقدمها للالهه ايزيس وهي جالسه على العرش ووراها شكل الإلهة الشكل المينيت والمينيت أو المينات نكلس دوت كان قلادة خاصة جدا بالإلهة حتحور مع السيستروم والمينيت يعتبروا من أهم الأشكال المقدسة للإلهة حتحور وزي ما احنا شايفين بيظهر من خلالها الأعمدة كده وبتاخد شكل رأس حتحور بودان البقرة ووراها بنلاقي ثري فالكونز ثلاث صقور. الصقر الأول بيمثل الإلهة إيزيس برأس أنثى وبتلبس التاج الحتحوري وده طبعا منظر مختلف جدا وروعة جدا للإلهة إيزيس. وراها بنلاقي حورس ذا فالكون crowned with two feathers تمام وبعد كده بنلاقي إله تاني اسمه ساتا خلاص وده إله ظهر هنا في شكل الفالكون تمام ووراهم تاني ظهرت الإلهة إيزيس. طبعا ده منظر مختلف تماما ويعني يعتبر كده ماستر سين وهو هاي ريليف وشكله فعلا تحفة. وعلى فكرة اتكرر تاني في السراديب يعني هنلاقي منظر مشابه ليه في سراديب المعبد لان السراديب الاكسس بتاعتها المداخل بتاعتها بندخل لها من خلال المقاصير اللي حوالين قدس الاقداس. سو هنا احنا عندنا this is the king he is presenting the wasakh necklace to goddess Isis here she is seated on the throne okay reading the hieroglyphic sign of her name and here we can find the Menit or the Menat necklace the symbol of goddess Hathor with the Hathoric face for shapes here and behind we can find a pedestal on which three falcons are represented. Who are these falcons? The first one is goddess Isis and this is a very remarkable scene of goddess Isis as a falcon with the head of a female and we crowned with the Hathoric crown. Behind here we can find Horus crowned with two feathers in the sun disk and behind them we can find the third falcon with god Sata and behind the three falcons we can find here Isis again seated on the throne. خلاص دي في النورثن وول يعني في الوول ديت يا شباب. خلاص عندنا منظر تاني مميز عندنا في الجدار اللي بقى اللي في وشه منظر برضو مختلف. ادي الاله اهوت وهو بيقدم الوجا نكلس دي برضو قلادة تانية بقى وقدامه الاله هتحور وهي جالسة على العرش وبتبتدي التاج اللي هو السخمتي القوتين وقدام الاله هتحور الاله ايحي شايفينه الاله ايحي اهوت العضو الثالث في ثالوث دندرة مصور وورا الاله هتحور بنلاقي المينيت تاني وبرأس الإله هتحور خلاص. وحتى في النصوص بيقول لك جاد مدو إن هتحر يعني دي هي دي هتحور نفسها يعني. ووراها بنلاقي بادستل عليه ثري فالكنز تاني الثري فالكنز هنا بقى هتحور هي المصورة بالحتحاري كراون ووراها حورس بحتتي أزا فالكن هادت كراون ووراها حورس أزا فالكن وورا التلاتة دول بنلاقي هتحور يعني مرة منظر لإيزيس ومرة تانية المنظر لحتحور. So here we can find the king is presenting the Wija necklace to goddess Hathor seated on the throne and in front of here we can find a small figure of god Ihi okay and behind here we can find the Menat a very remarkable shape of the Menat with the head of goddess Hathor
behind here we can find a pedestal with three falcons, goddess Hathor, god Horus, Behtiti, and finally another shape of god Hathor, Horus. And behind this these shapes we can find again, once again, goddess Hathor. السانكتشوري نفسه السات ورد طبعا المناظر بتاعته كلها مناظر قرابين، يعني في منظر اعتقد لو شفته هتقدر تشرحه مرارا وتكرارا، احنا شفناه كتير هنا، ادي الملك اهوت وهو بيقدم البخور للساكريت بارك بتاعت ادي بتاعت حتحور وواحده بتاعت حورس. انا عرفت منين بتاعت حتحور وحورس؟ لان هنا مقدمه السفينه بتاخد شكل راس حتحور، وهنا مقدمة السفينة بتاخد شكل الصقر، إذا واحدة هنا مكرسة لحتحور وواحدة مكرسة لحورس. So here the king is making offerings or making burning incense in front of the two sacred barks of goddess Hathor and god Horus. How do we know that these are the sacred barks of Hathor and Horus? Because here the prow of the ship is taking the shape of a female wearing the Hathoric crown. And the other one is with a falcon crowned with a solar sun disk. على الروف بنلاقي ايه على الروف بتاع المعبد؟ بنلاقي طبعا احنا عندنا اوزيرن تشابلز، تو تشابلز لاوزيرس، مقصورتين مخصصين للاله اوزوريس على فوق في المعبد، وبرده زي ما قلنا في معبد إيزيس بتاع فيلا، يعني دايما المعابد الأزورية أو المقاصير الأزورية ديت تعتبر سمة من سمات المعابد في العصر اليوناني الروماني، تمام. وطبعا بأحد هذه المقاصير بيبقى فيها شكل سيركلر زودريك اللي هو بقى الزيديوك الدائري، هو مجرد كوبي منه. وطبعا على الروف بيبقى فيه الكيوسك بتاعت حتحور، المقصورة الصغيرة بتاعت حتحور اللي كان بيطلع من خلالها التمثال الرئيسي بتاع الإله حتحور أثناء احتفال العام الجديد. خلاص on the roof of the temple we can find chapels, two Osirian chapels dedicated for the cult of God Osiris. And they were in which the two chapels we the festivals of Kiak, احتفالات شهر كياك were celebrated. And in the other we can find the kiosk of goddess Hathor in which the statue of Hathor was unified or exposed to the sun rays. كان يعرض لأشعة الشمس ليتحد مع ايه؟ مع قرص الشمس، to be unified with the sun god Ra. But after that we can find دي هوة الحتحارك chapel، تمام. طبعا هي chapel صغيرة with columns having the Hathoric columns with and connected with screen walls، مربوطة مع بعض من خلال screen walls. ادي اهي من الداخل خلاص. This chapel consists of 12 Hathoric columns joined together with screen walls. هو 12 كولوم او 12 عمود بياخدوا التاج الحتحوري، و they were especially used during the new year festival، اثناء احتفال العام الجديد. ادي منظر الشابل اهو على سطح معبد دندرة. دي part of the Osirian chapel خلاص. ده السيركلر زوديك في سقف احد المقاصير الأزورية على سقف معبد دندرة. ولازم نقول هنا حاجة مهمة جدا، ان هذا السقف هو ليس السقف الرئيسي، لكن هو السقف دوت مجرد كوبي، والسقف الرئيسي حاليا موجود في متحف اللوفر في فرنسا، والكوبي دوت اتعملت سنة 1920 من خلال يعني مهندس فرنسي اسمه باغي، هو دوت اللي عمل الشكل الزودياك دوت واتحط ده كده كوبي، والكوبي الاوريجينال وان اتس ديسبلايد ان ايه ان ذا لوفر. يبقى هير وي كان فايند ذا سيركولار زودياك ان وان اوف ذا اوزيرين شابل، and this is a copy. The original one is displayed. يعني ايه displayed؟ يعني معروضة in the Louvre Museum in Paris. So how many zodiacal scenes can we see in the temple of Dandara؟ كم سقف بيحمل شكل الزودياك؟ We have two. One in the pronaos and the other one the circular one in the Osirian chapel on the roof of the temple.
ادي المنظر اهو، حتى بنلاقي في اشكال اهوت تاوروس وسيريوس وفيرجو ولايو، يعني بعض الاشكال اللي ايه، واكواريوس اهو، بايسيس، اريس، جيميني، جوزاء، كانسر، السرطان، وهكذا. طيب وادي شكل، يعني بديكوا بقى اشكال الكريبتس. زي ما قلنا ان الكريبتس بتاعه الدندره بتتميز ان هي اكمل الكريبتس، وبترجع لعصر بطليموس الـ12 وكيلوباترا الـ7. الكريبتس ديت كانت دايما بنقول ان هي بنقدر ندخل لها من خلال المقاصير اللي حوالين قدس الاقداس، وبترجع على فكرة على كذا مستوى، وهي متقسمة للكريبتس الشرقية او السراديب الشرقية والسراديب الغربية. ولو قدرنا مجازا نقول، دايما بنقول ان القدس الاقداس هو اقدس اجزاء المعبد، فيعني لازم نقول ان السراديب توازيها في القدسية او هي اكثر منها قدسية، لان هي الحقيقة محكمة، طريقة احكامها وطريقة غلقها وطريقة ان احنا بنخبيها تماما عن عين الناس، ده ان دل على شيء فيدل على ان هي كان لها قدسيه خاصه. ايه اللي بيميز سراديب معبد دندره؟ سراديب معبد دندره من اكثر السراديب في المعابد المصريه زخرفه، خلاص هي فيها زخارف عظيمه جدا وهائله جدا وسينس عظيمه جدا. زي مثلا المنظر ده شفنا مثيل ليه في القاعه بتاعه النينيت، تمام، اللي احنا اتكلمنا عنها، قصدي قاعه حر سيماتاوي، هو القابض على الارضين، اهو منظر السنيك مره اخرى. So the crypts of Dandara are divided into the eastern crypts and the western crypts, and they were used for sacred rituals. What is very important in the sacred crypts of Dandara that they were one of the most well-preserved decorated crypts. هي بتعتبر نموذج من السراديب المزخرفة with scenes. They were are full of scenes and hieroglyphic inscriptions. تمام، ادي حرسومتوس اهو، ده شكل السنيك مرة أخرى. ده شكل المينيت شفناه في قاعة المينيت، وشفنا اهوت الشكل تاني بشكل الفور سيستمز. طبعا مناظر تقدمة مختلفة جدا في الكريبتس بتاع الدندرة. كده احنا خلصنا المعبد الرئيسي، هنتبقى واحنا خارجين بره، وانت كجايد كده عندك 3 حاجات ممكن تشرحهم وانت واقف، لطيفة جدا. اول حاجة ده الاوتر وول بتاع المعبد، بيظهر فيه كيلوباترا وسيزيريان. طبعا سيزيرين اللي هو قيصرون يعتبر اخر سلاله بطلميه، وابوه كان جوليوس سيزر، فبالتالي هو كان يعني يحمل الدم الاغريقي والدم الروماني، وكان لو استمر هذا الطفل وحكم مصر فكان هتعتبر عصر مختلف تماما عن، يعني كان هيغير التاريخ حرفيا. يعني ادي اهوت الول، ده منظر من الاوتر وول بتاع كيلوباترا، اول يعني المنظر اللي احنا بنقول عليه ده الرير وول كيلوباترا ذا سيفنث، هنا مصوره مرتين. هو الرير وول او السور الخارجي او الجدار الخارجي بتاع معبد حتحور بتاع دندره، بنلاقي هنا في كيلوباترا وابنها قيصرون، وادي كيلوباترا تاني وابنها قيصرون، وشكل راس الاله حتحور باين ان هاي ريليف، شايفينه. ويقال في بعض الناس بتقول ان هو كان جلدت، يعني كان مغطى برقائق من الذهب، وبيقع في منتصف السور بالظبط، يعني رأس حتحور تقع في منتصف، بتقسم المعبد. فاكرين منظر تقسيم المعبد بتاع كومومبو؟ اهو رأس حتحور هنا بتقسم المعبد ايه، نصين، وبيقدموا القرابين المختلفة لعدد من الآلهة زي حتحور وحورس مثلا، اوزايرس اهو، وايزس طبعا، فهم بيقدموا القرابين المختلفة. طيب ايه تاني انا كجايد اركز عليه؟ يبقى هنا هتكلم على سيزاريان، تمام، القيصرون، وهو مصور مرتين. هتكلم شوية على نقطة كده يعني تاريخية ليه، ان هو ده تصوير للقيصرون اهو، تمام. عندنا برضو حاجة مهمة جدا، هنلاقي شكل الايه، الجارجويلز او الميازيب اللي كانت بتستخدم لتصريف المياه، تمام. يبقى here on the outer surface of the temple we can find here Cleopatra the seventh and her son Caesarion Ptolemy the 15th are represented bearing or paying homage to various deities such as Hathor, Isis, Osiris. And in the central part of the outer wall we can find the shape of the head of goddess Hathor in the central part of the outer wall, as if the head of Hathor or the figure of Hathor is meant to divide the temple into two parts. كأنه هو موجود في منتصف، كأنه قاسم المعبد ايه
نصين. Also, it's worth to find the shape of the gargoyles here, which are used as a sort of drainage system. It was also one of the remarkable features of the Egyptian temples during the Greco-Roman period. And we can find examples of this type of gargoyles also in Edfu temple. طيب منظر حاجة برضو مهمة في الأرضية وانت واقف كده بتشاور على شكل الأرض، طبعا it's impressive. طبعا هي بتشير هنا بقى لطريقة البناء، ان الأحجار علشان بقى ما كانش فيه بقى لمونة ولا طريق ولا أسمنت يعني يضم الأحجار على بعض، فكان بيتم عمل تفاريخ كده زي نظام العاشق والمعشوق، بيتقال عليها بيردز تيل. والفراغات ديت زي ما انتوا شايفينها في الأرض كان بيتم ملقها بشجر أو جذوع من الشجر اللي هو شجر الجميز، وبيتسقى مية علشان الجذوع ديت أو الشجر دوت يعني زي ما بنقول كده ينفش أو يزداد كثافة يعني. فلما بيتشال الخشب بفعل تفريغ ضغط الهواء الطوب دوت يعني ايه بيلزق كده في بعضه، وده كان تكنيك مستخدم في بناء المعابد او طريقة تراص الاحجار بشكل معين يعني في المعابد المصرية، وشفنا زيه مثلا في منطقة كومومبو عند التو تشابلز بتاعت سوبك وهيروير. تمام، يبقى it's also worth to mention here this is the pathway on the rear wall of the temple of Dandara. And here as a tour guide we can you can mention that the blocks are arranged together, okay, and we can find openings to attach or join them together. The dove's tail اللي هي ديل العصفورة بيقولوا عليه. These openings were sometimes filled with parts of wood, especially sycamore wood, and soaked with water. يعني ايه soaked؟ يعني كانت بتنقع او بتغمر بالمياه. After that these wood were يعني pulled up in order to join the blocks together. ادي شكلها كده اهو من قريب. وختاما عندك برضو في ظهر المعبد معبد صغير، مقصورة صغيرة مكرسة للإلهة إيزيس، وهذه المقصورة أساسا بترجع لعصر نكتنبو الأول في عصر الأسرة الثلاثين. ويقال أنه هو في الأصل هذا المكان كان مخصص لبيرث هاوس أو كماميزي للاحتفال بعبادة حرسي رع أو حورس ابن الإلهة رع. وبعد كده أثناء في عصر الإمبراطور أغسطس تم زخرفة هذا المعبد أو هذا المبنى الصغير بالكامل. وهو من الآخر هو عبارة عن أدي staircase leading to an open court أهو staircase sorry أدي open court بعد كده staircase leading to the entire building نفسه. تمام. And this court leads to the offering court leads to the three chapels in the central A part is the biggest one. يبقى في الآخر إحنا عندنا on the rear wall there is a temple dedicated for goddess Isis. This temple was originally dating back to the reign of Nektanebu the first of the 13th dynasty في عصر نكتنبو الأول. And it was decorated during the reign of Augustus in the Roman period. Some scholars confirm that this temple was originally built to be a birth house خلاص for goddess Isis and her son Hesira, Horus son of Ra. And it consists of an open court, staircase leading to an offering hall, to three chapels, the central one is the biggest one. تمام، هي دي المكان اللي انت بتشرح فيه الحاجات اللي تقدر تشرحها في ظهر المعبد. اهو انت خلاص خلصت معبدك هنا، بتقف هنا في الجزء ده بتشرح الرير وول. ايه المميز في الرير وول؟ The shape of Cleopatra the seventh, Caesarion. He considered to be the last Ptolemaic king. Making homage to different shapes of goddess and goddesses. And in the central part we found the shape of goddess Hathor. The pathway with a bird's tail. And the temple of goddess Isis. It was originally at the birth house. And also the shapes of the gargoyles. اللي هي الميازيب. خلاص اللي كانت بتستخدم لتصريف المية. يبقى كده انتهت جولتنا في معبد دندرة وشرح معبد دندرة كله.